Okay. صبايا اوكي as you can see this is our worksheet. هاي هي الworksheet اللي رح نحكي عنها. طبعا this is a case for Sherlock Holmes. هي قضية لشيرلوك هولمز وطبعا هون رح أعطيكم ال steps that I want you to follow. اللي رح نحكي عنها الكيس اللي هو Mr. Moneypack and we are going to know who killed Mr. Moneybag. يعني بدنا نعمل قضية هي عبارة عن قضية في عنا witnesses شهود. الشهود هدول يا مس كان في إلهم كلام عن مستر مونيباك تمام، ولما بلشوا بالكلام عن مستر مونيباك انتوا راح تكونوا او انتوا اللي راح you are going to report what did they say about him. يعني انتوا راح تنقلوا ايش اللي قالوه عنه. خلينا نشوف طبعا let's take a closer look now. خلينا نلقي نظرة مقربة اكثر. هلا عندنا هون شيرلوك هولمز tells Watson about the alibis. alibis اللي هي حجج الغياب تمام، او حجة غياب كل شخص فيهم. اذا شيرلوك هولمز خبر واتسون اللي هو his assistant مساعده about the alibis تمام. هلا بدنا نعرف شغله انه we are going to report what did they say. We are going to report يعني إحنا رح ننقل الكلام اللي هم حكوه. يعني بدك تعتبر نفسك you are going to be Watson. أنتوا رح تكونوا Watson وبدكوا تنقلوا الكلام لشيرلوك هولمز عن الكل واحد وشو حكى. هون نرجع بس نعمل quick revision للreported speech. حكينا we use the reported speech to say indirectly what another person said. يعني أنا بستخدم الـ reported speech حتى أحكي بطريقة غير مباشرة إيش الشخص قال. يعني أنا بنقل كلامه. So مثل ما قلت لك إنه you are going to be Watson who will report witnesses speech تمام، اللي رح ينقل كلام الـ witnesses. طيب نيجي بس quick revision للـ tenses and reported speech. حكينا إذا كان عندي simple present لـ past simple يعني verb 1 verb 2، present progressive أو continuous بتحول ل past continuous. كل هذا الكلام حكيناه وشرحناه. simple past ل past perfect، present perfect ل past perfect، past perfect بتمها past perfect. وقلنا كمان tenses أخرى will would can could may might وshall should. في عنا حكينا إحنا time expressions أو adverbials of place أو هي نقدر نحكي لها اللي هي time expression أو the place. مثل yesterday بتصير the day before أو the previous day, tomorrow the following day أو the next day. مثل ما شايفين هون now then here there this that these those next the following. وطبعا دايما حسب next day next month the following day the following month إلى آخره. في عنا هون other changes مثل ما حكينا اللي هي ال personal pronouns. هلا الـ personal pronouns as I told you before it depends on the context. يعني أنا بناء على الـ context بيكون في عندي التغيير تمام. برضو في عندنا مثلا الـ could. حكينا الـ could والـ would والـ should والـ past perfect والـ past perfect continuous. هدول ما بتغيروا بيتموا مثل ما هم حتى when we report someone else's speech. Now let's brackets. The story it's about old Mr. Moneybag, okay? هو a very rich old man. طبعا هي الستوري عن مستر مونيباج اسمه مونيباج. هو رجل طاعن بالسن ولكنه غني جدا. Was killed last night. يعني قتل متى؟ ليلة البارحة. A case for Sherlock Holmes and Mr. Watson. هاي قضية لشيرلوك هولمز and Mr. Watson. And here is what people in the house told Watson. هون بدي أنا هلأ أعطيكو الكلام اللي الناس الموجودين بالبيت اللي هم الـ witnesses شو حكوا لواتسون تمام. بناء على الكلام you are going to report what did they say about Mr. Moneybag. يعني إحنا رح أنتوا رح تكونوا واتسون وبدكوا تنقلوا الكلام بعد ما سمعتوا الكلام منهم بدكوا تنقلوه بتحويله لإيش للreported speech. أوكي أول شي معانا Mrs. Moneybag. Mrs. Moneybag she's the widow
الويدو يا مس اللي هي أرملته، تمام. مسز موني باج she said that I'm very sad. I cannot believe that he's dead. I loved my husband very much. We led a very happy marriage. We have been married for 35 years now, and I cannot imagine my life without him. Georgie was such a good husband. إذا أول حدا رح we are going to report his or her, sorry, the first one that we are going to report their speech or her speech اللي هي the widow Mrs. Moneybag. فأنا هون حطيت Mrs. Moneybag said that. بتبلشوا انتو يا مس تحاولوا. طبعا انتبهوا هون you have sentences، ولكن ما بتضلوا تعيدوا لي Mrs. Moneybag said، Mrs. Moneybag said. لا خلص بتحاولي هاي السنتنس full stop، بعدين بنكمل لنهاية السنتنس full stop، وبتكملوا تحويل للريبورتد سبيتش. مش تروحوا تحولوا لي اللي فوق، اللي فوق كان عبارة عن ايش ريفيجن لإلكو للريبورتد سبيتش. نشوف الشخص الثاني مس كامبلا، مس كامبلا اللي هي طبعا بتكون النيس، نيس اللي هي بنت أخته، تمام. My uncle was often sad. We had tea together only last week, and he told me that his marriage wasn't so happy after all. I last saw him at 6 o'clock yesterday. He was entering the house and very sad. Mrs. Campbell هي Mr. Money Bags niece، هي بنت أخوه ممكن أو أخته، تمام. هلأ هي شو بتحكي لنا؟ بتحكي لنا عن her uncle إنه he was often sad. إنه we had tea together، تناولوا مع بعض هم الشاي، وهي حست إنه he is so sad because his marriage wasn't so happy after all. هلأ هي أعطت حجتها وأعطت كلامها. You are going to do what? You are going to report what did Miss Campbell say about Mr. Moneybag، تمام. الشخص الثالث اللي هو مستر جرين، وطبعا هو the gardener اللي هو الحدائق الموجود عند مستر موني باك. خلينا نشوف شو حكى. I haven't seen him for days. He hasn't been in the garden. My boss wasn't interested in my work. He only cared for money. Well, his wife is different. And so I'm very happy. Okay? I'm very happy that I have the opportunity of working here. إذا هون الجاردنر اللي هو مستر جرين عم يحكي لنا إنه تقريبا هو ما شافه من أيام كتيرة، تمام. إنه دايما كان يحس his boss مش كتير مهتم بالشغل اللي هو بيشتغله. طبعا الجاردنر كل شيء بيهتم له الفلوس، فبنحس في شوية إيش حقد تجاه مستر موني باج، ولكنه بيحترم زوجة مستر موني باج. نيجي الآن لا last one اللي هو مستر فاست واللي هو the butler، تمام، اللي هو طبعا الموجود برضه هو واحد من اللي بيشتغلوا عند مستر موني باج. اوكي طبعا خلينا نشوف هو شو حكى. سوري بس شوي لأنه صوتي شوي. اوكي هلا يا صبايا، مستر فاست هو كيف لما بيكون عندي أنا chief of servants رئيس للخدم. إذا الباتلر هو كبير الخدم، تمام، كبير الخدم اللي بيكون أكبر واحد مش عمرا أو ممكن، لكن هو بالمكانة بيكون أعلى واحد بين الخدم بالبيت ومسؤول عنهم. شوف شو حكى لنا مستر فاست the butler. I won't find a better employer here. I will leave tomorrow. But never forget him. Mr. Moneybag employed me 20 years ago, and he has always been kind and generous. I believe there were problems in his marriage, but he never talked about it. شوفوا هون مستر فاست من الناس اللي بيمدحوا الباتلر في مستر مونيباج، وبيحكي انه هو ما رح يلاقي حدا وظفه مثل، يعني وظفه مثل مستر موني باج، وانه هو وظفه من 20 years ago. هو دايما كان kind
وجاني راس كريم معاه. سو هو كمان بيأكد على إنه كان في مشاكل بزواجه، but Mr. Moneybag never talked about it. So هون بدنا نحكي Mr. Foss said that. تمام؟ إذن this is your worksheet about your grammar structure، عن قاعدتنا الجرامر structure اللي هي reported speech. نتبع الخطوات اللي أنا حكيت لكم إياها، بنبلش step by step شو نعمل، نحول ال sentences from direct into reported speech or indirect speech. alright، ننتبه لل pronouns، ننتبه لل time expression، ننتبه للتحويلات ال back shift of the tense. ماشي؟ طيب النقطة الثانية اللي بدي أحكي عنها هو عن درسنا اللي رح ناخده إن شاء الله tomorrow، رح نبلش فيه، اللي هو how the body works. Your body, our bodies, how do our bodies work. كيف بيعمل آلية العمل، وهو يعني وحدة كتير حلوة، طبعا هي unit 9. رح تقولوا لي ليه ما استعملتي skip for unit 7 and unit 8، because I didn't find it that much interesting or attractive subject for all of you. يعني أنا ما حسيته موضوع كتير مميز أو كتير واو بالنسبة لإلكو in order إنه أنتو ندخل فيه. لكن الموضوع هذا اللي هو بيحكي عن جسم الإنسان، بيحكي عن جزء، رح نحن نقرأ عن جزء وممكن نشتغل project عن باقي الأجزاء. تمام؟ طيب هلأ هون مثل ما احنا شايفين، خلينا بس نيجي هون، بحكي لنا هون different parts of our bodies work in particular ways. We understand how many of them work. هلأ احنا بنعرف انه اجزاء different parts of our bodies، اجزاء مختلفة من جسمنا، بتعمل بطريقة او بطرق محددة. تمام؟ سوري، بطرق محددة. We understand how many of them work. تمام؟ احنا بدنا يعني احنا بنفهم كيف مو اغلب اجزاء جسمنا بتشتغل. طيب you are going to read explanation of how your eyes work. يعني احنا بدنا نقرأ explanation، شرح تفصيلي عن how your eyes work، كيف عيوننا بتشتغل، كيف عيوننا تشتغل. تمام؟ طيب the explanation is written in the order that things happen. طبعا explanation رح تلاحظوا انه مرتب بorder، order يعني بالترتيب كيف الاشياء حصلت. It is written in the present tense and uses the present simple and the present simple passive. رح نلاحظ انه مكتوب بالـ present tense، يعني بيستخدموا الـ present simple وبيستخدموا الـ present simple passive، وإن شاء الله قاعدتنا التالية اللي هي رح تكون اللي هو الـ passive voice. إحنا شرحنا الـ reported speech، إن شاء الله بعد ما نخلص وحدة القراءة هاي رح ندخل في شرح الـ passive بإذن الله تعالى. So this is gonna be our lesson إن شاء الله، هذا رح يكون درسنا اللي رح نحكي عنه بالحصة القادمة اللي هو how we see. طبعا الدرس كتير شيق وحلو، وممكن نكتشف new information about how do our eyes work. وفي عنا مقالة بعدين بتحكي لنا عن our amazing eyes، طبعا رح نحكي برضو بزيادة عن معلومات أكتر عن our eyes. okay